جعل اللہ لکم عیدان. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے حیبیرم مسلمان سنگ نکوگی دمکتا اللہ تبارک تعالیٰ عید کی نمت انی پی نبیرے یان ہنبا نمت عید الفطر نی دگانی صبح عید الاضحیٰ. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم یامنا چمنا یامنا پکچر نونجنا امسون اللہ کی عبادت ذکر امسون دعا سن مپنگ ورگا عید پانگتھو میں صحابہ کرام سو حیرب نیام مسجد عید پانگتھو میں ادوبو نصیر بچناو سنگ مکوئی عید کا امسون نسیگی اکوئی عید کا انیسگی مرکتا یامنا چاونا کھینا بلیرے. اللہ تبارک تعالیٰ نا رحمت کی دمکتا عید کی نمت بھی بتا رگسو برکت کی دمکتا عید کی نمت اکوئی دا فنگن بھی بتا رگسو اکوئی اسوئی با میامسنا مرم ورگا اکوئی آوات پا میامسنا مرم ورگا. عید رحمت کی دمکتا ویدرے عید اللہ نا کوک تھوک پیننا بگی دمکتا ویدرے عید عذاب کی دمکتا وید. ظہر الفساد فی البر والبحر بما کسبت عید الناس اکونا توربا پاپ میامنا مرم ورگا اون با قیامت ہوئے اللہ کی قانون دا اہوم قیامنا ہلے اللہ نا رحمت کی نمید نہانی اعلان توبہ تارگسو ایکونا توریبا گناہ سنگنا مرم ورگا ہائی دیبا نمید اسی ایکوگی دمکتا عذاب کی مرم ہوئے. اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نائی بیرم کنا گمبا میا منا گناہ تا و متم دا اما سن گناہ تا رگا زمین دا چتپا متم دا آئی با زمین سنا اللہ تبارک تعالیٰ کی مفہم دا کپ لگا فریاد توئے یا اللہ ایا و پیو ہائی مسل اسیبو ایہاک نمسن دنو ہاتھ کی ایہاک یو سنگے اللہ تبارک تعالیٰ نہائی نائی کھو ماں کے توبہ کے انتظار نے سناو سنگ ایکوئی اکوئی بدا منی ینگس ایکوئی کھنت سے ایکوئی نپی سنگ عید کی نمی سنن اکسا لکم متم دا عید کی نمی دن لاکم متم دا کدائی دے لئی بگے فی لئی بگی نامادا پچھے اکو بتا لام بگی نامادا ایو کھاکتے نونگتین کھاکتے امسنگ اہنگ کھاکتے پونمک پردہ تودنا سیت کدب شریعت کی نیم گی متنگن بفن فیزول سنگ امتا سیتن امتا تھونگ دنا لمی سرکتا حائن ہوں چلے لا تفرہو حراو بدا مکھی لانگنو اللہ تبارک تعالیٰ نہائے نصیب پرداگی کرم وکھل لیری بگے کنا دا اکائی بگی ممی تاری بگے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہائی بیرم دیوس جنت دا چلوئے صحابہ نہنگے یا رسول اللہ دیوس کنانو اللہ کی رسول نہ پاکم پیوی ایگی یونگی اچی اچل سنگنا یوندگی مپانت وکی ممتم دا لون لئی نبی آبا کرم بگا کناگا کری وری سانری بگے کری نگانگ نری بگے کری سک نری بگے کری توری حبی کی میچاک مہم فاود بمیسک دیوس نے دیوس جنت کی منم فنگوئی. سناو سنگ کوئی کھنت سے لائب اتسدا حائر بسنگ سے تھوکت نبگی دمک کوئی دعا توسی اما سنہونس وما علینا الا البلا.